دیگڑی کیوں پائی ٻیٹھے؟ اے میں رات خواب ݙٹھے، ݙٹھا، ایں واسطے پائی ٻیٹھے، احتیاط واسطے۔ اچھا۔ اڄ فیس بک دا پیکج لا ݙتے سوتر۔ ہاں۔ چھوہر ہک پھسی پئی، چھوہر۔ چھوہر۔ بابا، فیس بک کی تاں چھوہریں اڳوں ہوندن، چھوہر پچھوں۔ اچھا، چل پہلوں ݙسیا، ہݨ تاں میں 50 روپے دا لوڈ ہی پٹائی ٻیٹھاں۔ اچھا، اڳے توں لوکیں کوں چونا لیندے، اڄ لوک تیکوں لا ڳئے۔ زیادہ اوور ایکٹنگ نہ کر۔ معافی، معافی۔ اچھا، اڄ کوئی آوݨا ہئی؟ ہاں۔ رپورٹ کیسے ہوندی ہے؟ کوئی آوݨا ہے؟ اچھا، جیڑھی بلا ہوندی ہے، کوئی آوݨا ہئی اڄ؟ اڄ او مندو آوݨا ہا۔ کتنی وڄے the time ݙتا ہاوی؟ اونکوں 2 وڄے دا ݙتا ہاوی۔ فون کروں یا ویسی؟ او آندا پئے، آندا پئے۔ با ہݨ سر میݙا پھٹدا ویندے، دیگڑی میں ایندے کرمات زیادہ۔ اللہ بھائی۔ آ نہیں ڳیا؟ ہاں۔ ہاں۔ پیر صاحب۔ خیر ہے؟ ٹھیک ہی بھائی۔ جی ہاں۔ کیا کریندے میں ٻیٹھے وے؟ کوئی آئے کائیں نہیں حالی تاݨی۔ تہاݙے واسطے ٻیٹھے ہیں، ٻکریاں اساں چراوݨیاں نے جا۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، کوئی تعویذ مویذ ݙیندے رہندے وے؟ ہاں، تعویذ اساں ہر شے دے ݙیندے ہیں۔ تو چاہے۔ شادی تھی ڳئی ہے میݙی، کݙوکݨی ٻال نہیں تھیندا، کوئی چنڳا چنڳا تعویذ ݙیو۔ میں ٹرائی کر کے نا۔ رکھ سائیں چاٹا۔ سوری، سوری، وات ہی جنک تھا ڳئے۔ اچھا، تعویذ تیکوں ݙے ݙیساں۔ ٻیا ہے کوئی کم؟ او تعویذ تیکوں ݙینا۔ او ٻیا ایہو سارا ݙینہوار سٹار والا چینل ݙیہدن ٹی وی۔ اے میں ایں معاملے کے آپ ہی تنگ تھیا وداں۔ میں اتھاں فیصلے کراں، اتھاں گھر میݙی کوئی عزت کائنی۔ اچھا، ایں ڳالھ توں ایویں سمجھ میں تنگ تھیا وداں، ہاں۔ اچھا۔ تعویذ تیکوں ݙیواں، جلدی ونڄ وطن کوئی ٻیا کوئی گھر وڑ ونڄی۔ اے تعویذ تے کتھی ونڄ؟ اے گھول کے پلاویں۔ توں ولا صحیح صحیح کم کر۔ ولا کتنے ݙینہواں دے بعد آساں؟ 15 ݙینہواں دے بعد۔ ٹھیک ہے، اللہ خیر۔ ٹھیک ہے۔ ٹھیک۔